ئەنگلىيە پارلامېنت ئەزاسى ئالكىيا كېرنىس باشچىلىقىدىكى بىر قىسىم پارلامېنت ئەزالىرى، پائالىيەتچى ۋە ئاكادېمىكلار خىتاي ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان مەزلۇم ۋە ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدا گۇۋاھلىق بېرىش ۋە مۇزاكىرە يىغىنى ئۆتكۈزدى. سەيشەنبە كۈنى ئەنگلىيە تاشقى ئىشلار كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن يىغىنغا پارلامېنت ئەزاسى كېرنىس رىياسەتچىلىك قىلغان بولۇپ، يىغىندا گۇۋاھلىق بەرگەن ياش ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى يالقۇن ئۇلۇيول جاپالىق كەچۈرمىشلىرىنى، ۋەتەندىكى تۇغقانلىرى دۇچ كەلگەن ۋەھشىيلىكنى تەپسىلىي بايان قىلدى. كېرنىس ئۆزىنىڭ ئېكس ھېسابىدىكى يازمىسىدا، يالقۇن ئۇلۇيول تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا ئائىلىسىدىكىلەرنىڭ ھېكايىسىنى سۆزلەپ بەردى. بۇ ئۇيغۇرلار دۇچ كەلگەن رېئاللىق، يوقىتىش، مەجبۇرىي ئايرىلىش، قايغۇ ۋە ئەلەملىك ئازاب. ئۇ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتىدۇ، دېدى. خىتاي شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى يوشۇرۇش، شۇنداقلا ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى تېخىمۇ كەڭ كۆلەمدە ئىجرا قىلىش ئۈچۈن، بۇ يىل خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ باھار بايرىملىق بىرلەشمە كۆڭۈل ئېچىش كېچىلىكى شۆبە مەيدانىنىڭ بىرىنى قەشقەر قىلىپ بېكىتتى. 10-فېۋرال خىتايلارنىڭ باھار بايرىمى بولۇپ، خىتاي بۇ يىللىق باھار بايرىمى سەنئەت كېچىلىكى پروگراممىسىنى بېيجىڭدىكى ئاساسلىق سورۇندىن باشقا، شېنياڭ، چاڭشا، شيەن ۋە شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدىن ئىبارەت تۆت تارماق ئورۇندا ئۆتكۈزگەن. كېچىلىكتە خىتايلار ئارىسىدا تونۇلغان بىر قىسىم ئۇيغۇر ناخشىچى، ئۇسسۇلچىلار بۇ پائالىيەتتە ئالاھىدە نومۇر ئورۇنداپ، خىتاينىڭ تەشۋىقاتىغا ماسلاشقان. ياۋروپا ئىتتىپاقى رۇسىيەگە قاراتقان يېڭى بىر نۆۋەتلىك جازا تىزىملىكىنى ئېلان قىلىش ئالدىدا تۇرغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە تۆت خىتاي شىركىتىمۇ بار ئىكەن. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ 11-فېۋرال خەۋەر قىلىشىچە، ياۋروپا ئىتتىپاقى رۇسىيەنىڭ ئۇرۇش قىلىشقا ياردەم بەرگەن چەت ئەل شىركەتلىرىگە قارىتا يېڭى بىر نۆۋەتلىك جازا ئېلان قىلىش ئالدىدا تۇرغان بولۇپ، تۆت خىتاي شىركىتىمۇ تىزىملىكتە ئىكەن. مەزكۇر جازا قارارى 24-فېۋرالدىن، يەنى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىشىنىڭ 2 يىللىق كۈنىدىن بۇرۇن رەسمىي ئېلان قىلىنىدىكەن. ياۋروپا ئىتتىپاقى خىتاي، ئافغانىستان، سېربىيە قاتارلىق بىر قىسىم دۆلەتلەردىكى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش ئۇرۇشىغا ياردەم بەرگەن 21 ھەربىي ۋە تېخنولوگىيە شىركىتىگە جازا يۈرگۈزۈشكە تەييارلىق قىلغان. ھىندىستان ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى ئىمزالىغان ئوتتۇرا شەرق ئارقىلىق ياۋروپاغا تۇتىشىدىغان رامكا كېلىشىمى خىتاينىڭ بۇ رايوندىكى ئىقتىسادىي نىشانىغا خىرىس دەپ قارالدى. ھىندىستان بىلەن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى ئوتتۇرىسىدا ھىندىستان ئوتتۇرا شەرق ياۋروپا ئىقتىساد كارىدورى قۇرۇش توغرىسىدا كېلىشىم ئىمزالانغان بولۇپ، بۇ ھىندىستاننى ئوتتۇرا شەرق ئارقىلىق قۇرۇقلۇق ۋە دېڭىز ئارقىلىق ياۋروپاغا تۇتاشتۇرغان. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگنىڭ ئېيتىشىچە، ياۋروپانىڭ بىخەتەرلىكى چوڭ قۇرۇقلۇقلا ئەمەس، بەلكى ئامېرىكا، كانادا، تۈركىيە، نورۋېگىيە ۋە ئىسلاندىيە قاتارلىق شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باشقا ئەزالىرىغا باغلىق ئىكەن. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سۆزى بۇ قۇرۇقلۇقنىڭ ئامېرىكىنىڭ قوغدىشىغا تايىنامدۇ يوق دېگەن مەسىلىسىدە يېڭى مۇنازىرە قوزغىغاندىن كېيىن، ستولتېنبېرگ ياۋروپانى مۇداپىئەدە يالغۇز مېڭىشقا ئۇرۇنۇشتىن ئاگاھلاندۇردى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ سايلام گۇرۇپپىسىنىڭ ئامېرىكا ھۆكۈمەت ئۈسكۈنىلىرىدە چەكلەنگەن خىتاي ئەپ دېتالى تىك توكتا ھېساب ئېچىشى كۈچلۈك غۇلغۇلا ۋە نارازىلىق قوزغىغاندىن كېيىن، ئاقساراي بۇ ھەقتە ئىنكاس قايتۇردى. خىتاي ئەپ دېتالى تىك توك بىخەتەرلىك تەھدىتى سەۋەبلىك كۆپ قېتىم ئەيىبلەنگەن، تەكشۈرۈلگەن ۋە ئامېرىكىنىڭ ھۆكۈمەت ئۈسكۈنىلىرىدە ئىشلىتىلىشى چەكلەنگەن بولسىمۇ، ئامېرىكا پىرېزىدېنتلىق سايلىمىنىڭ يېقىنلىشىشىغا ئەگىشىپ، بايدېننىڭ سايلام گۇرۇپپىسىنىڭ تىك توكتا ھېساب ئېچىشى كۈچلۈك تەنقىدكە دۇچ كەلدى. ئاقساراي 12-فېۋرال بۇ ھەقتە ئىنكاس قايتۇرۇپ، ھۆكۈمەتنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە بولغان ئەندىشىسىنىڭ ئۆزگەرمىگەنلىكىنى، تىك توكنىڭ ھۆكۈمەت ئۈسكۈنىلىرىدە داۋاملىق چەكلىنىدىغانلىقىنى تەكىتلىدى.